حیاتی دا، تھیوے دیاں سانگے تروڑ کنے۔ او شاہ زور سڄݨی میں من لینا۔ مسکین تے تیرا جوڑ تاں نہیں۔ ایویں ݙے بندیاں تھیا ویندن، ہݨ حد ساگر دا چھوڑ۔ ہیلو۔ ہیلو۔ اٹھا ٹھیک ہے۔ پاور بند کیتی۔ پاور بند کیتی وے۔ کیتے فرمائش۔ مری نہ سوات نہ ملتان ملسوں۔ مری نہ سوات نہ ملتان ملسوں۔ جیندے رہ ڈھولا ڈی جی خان ملسوں۔ جیندے رہ ڈھولا ڈی جی خان ملسوں۔ مری نہ سوات نہ ملتان ملسوں۔ جیندے رہ ڈھولا ڈی جی خان ملسوں۔ جیندے رہ ڈھولا ڈی جی خان ملسوں۔ ٹھیک ہے۔ جناب ناصر بھائی، ناصر بھائی۔ صرف جیڑھا نا بیس کر، جیڑھا ایکو پچھاں گھٹ ہووے، بیس کر جیڑھا آواز ہلے نہ ہووے۔ مہربانی کر۔ بیس ہووے، باری ہووے۔ ایکو تھوڑی جی گھٹ ہووے، تھوڑا آواز کھول کر۔ جناب، میرے معزز مہمان ناصر خان بھٹی صاحب، خان صاحب، بہت دور آئے مہمان، مہربانی، شکریہ۔ تہاݙے مہمان، میݙے مہمان، مہربانی، حوصلہ افزائی کریں سر۔ بہتر بند پیش کرنا۔ تے اچھا جی، ٹھیک ہے۔ جناب صابر دلوار صاحب کی فرمائش۔ اے میرا بچہ۔ اچھا جی۔ اچھا بھائی جان، میں گیت دو تو کوشش ہے۔ آواز دا عوام تے پریشر نہیں ہوندا پیا۔ پاور تھوڑی جی، پاور کھولو چا، پاور، پاور۔ مہربانی۔ مہربانی۔ او مردہ دل اکھیں، اچھا جناب، عارف جروار، زوار جروار صاحب اور ماہر سانگی، کوٹ ادو توں جناب، گیت، جناب ماحول دے گیت ہن، فرمائشی۔ تے جدوں ونڄ کے واپس ولدے نہیں، تے پیا وینا یار۔ او توں ڄاݨے تیرا شہر ڄاݨے۔ او شہر ڄاݨے، شالا وسدیاں رہون جاہیں۔ تے منگ روز دعا توں رب کولوں، تے بݨے غیرت قبر۔